آپ لوگ بیٹا تھوڑا پیچھے ہو جاؤ. کھڑا تھی میڈم سے، کھڑا تھی میڈم سے، تھوڑا آگے دے کر، تھوڑا آگے دے. آپ کے پاس ایک منٹ ہوگا. آ جاؤ، آ جاؤ، اسٹارٹ کرتے ہیں، ایک منٹ اندر آ جاؤ. ویری گڈ، چلو بھائی ٹائم شروع، ٹائم شروع بھائی، سات لائن کے پیچھے ہو جاؤ بچے. انار اٹھوجا، ستوجا، چونجا، پچوجا، چورونجا، ترونجا، بونجا، اکوجا، پنجا، اونجا، اڑتالیس، سنتالیس، چھتالیس، پینتالیس، چوتالیس، ترتالیس، بتالیس، اکتالیس، چالیس، انتالیس، اٹھتری، ستتری، چھتری، پینتری، چوتری، تینتری، بتری، اکتری، تری، انتری، اٹھاوی، ستاوی، چھوی، پنجوی. ویری گڈ، ویری گڈ، ویری گڈ. جپار موٹا موٹا